ما عرض کو کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم عمر مبارک 63 سال، 53 سال مکہ شریفہ، 10 سال مدینہ شریفہ، ہمیں 10 سالانی تذکرہ ہیں۔ 4 ہجری بیان انت۔ 4 ہجری چے چے واقعات و خبر پیش ات رسول اکرم صلی اللہ علیہ وسلم مبارک زمانہ۔ گوستگیں رندا ما عرض کو کہ بیر معونہ واقعہ دیما اتک۔ بلا بلائیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین، بدبخت بنو عامر مردماں، عامر ابن طفیلہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں ہستیں اصحابان شہید کت۔ درس کہ درسانا بلا بلائیں کاری اتاں، درسانا شہید کت۔ سریۃ القراء یا بر شہید انت۔ ایشانی توکا دو ساتھی، حضرت منذر رضی اللہ تعالی عنہ، حضرت عمرو بن امیہ رضی اللہ تعالی عنہ، اے دوئیں کاہاں چاراں مئے درسیں ساتھی شہید کنگ بوتگاں۔ درساں شہادت با سعادتیں، با عزتیں بستر آرا پچ کتا و درہا سرے وپتگاں و آرام کنگاں ہنت، سعادت حاصل کنگاں ہنت۔ عمرو بن امیہ درائینت، بیا رواں مدینہ شریفہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حال دیاں کہ مئے ساتھی جنگ بوتگاں، نا حقا بد عہدی کنگ بوتگ وریشاں۔ منذرا درائینت، اے حال دیوکا یہ پکرا مبو، اے حال وت روت و مدینہ شریفہ سرو بی۔ پرچا من تو پشتا بکنزاں؟ اشاں چو کہ سعادت ءِ چادر ءَ را شہادت ءِ با سعادتیں با عزتیں پچ کتگ و وپتگاں آرام کنگاں ہاں، من تو پرچا پشتا بکنزاں؟ بیا رواں ایشانی پشتا، بیا رواں ایشانی مقابلہ میدان ءَ درکاں، دانکہ منا و ترا ہم سعادت با سعادتیں با عزتیں شہادت ہم نصیب بہ بی۔ چیا من تو پشتا کنزاں؟ اے دوئیں رواں ہمت کنان، اے ہم وتارا میدان سپاہی گرداناں، اے ہم وتارا میدان سپاہی کناں۔ اے درکاں ہم میدانا۔ حضرت منذر رضی اللہ تعالی عنہ کہ اے تمنا آرا مولا ذوالجلال پورا کنت، آ ہم وتی ساتھی و احبابانی گوما انچو یک جاگہ بیت و شہید بی۔ حضرت عمرو رضی اللہ تعالی عنہ آئی ءَ را اے مشرک گراں گرفتار کناں۔ عامر ابن طفیل کرا کارنتی۔ اے بدبختیں عامر ابن طفیل زوریت و ایشرا غلام کاں، ایشی سرا را سائیت و کٹ کاں، سرے حلق کنگا چی بعد آزاد کاں۔ گوشی منی ماتا قول و نذر کتا کہ من غلام آزاد ہو کئیں، لہذا برو من ترا وتی ماتے نذر و قول پشتا ترا ما آزاد کتا۔ حضرت عمرو ابن امیہ رضی اللہ تعالی عنہ پیداکیں مدینہ شریفہ، رسول اکرم صلی اللہ علیہ وسلم پروانہ گوں وتی مبارکیں شمع نیمگا سفر کنانی روان انت۔ داں کہ راہ کپا دو مشرک رسی، دوئیں مشرک ہمراہ بن، راہ کپا اے دوئیں وپساں واب کپن۔ اے چاریں یک موقع اے بدبختیں قوما مئے 70 مردم شہید کتگ و کشتا، باید ہمیشیں ما ایشانی وتی بیر و انتقاما بگراں۔ اگاں پورئیں انتقاما انو فی الحال گپت نہ کناں، گڑا انو کہ مئے دستان چیزی نہ چیزی بایدیں بہ بی، دوئیں نہ زوریت و کشیت و مردار کن۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا حضرت عمرو بن امیہ رضی اللہ تعالی عنہ کہ واجہ کرا گوشگ لگی، واجہ کرا عرض کنگے لگی، یا رسول اللہ، بیا کہ چشیں واقعہ بوتا، مئے احباب و ساتھی جنگ بوتگاں، شہید کنگ بوتگاں، اور ما گپتگ و اے دوئیں مردمانا شہید کتا۔ باوجود کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ اے مردمانی گوما مئے عہد و پیمان انت، لہذا تو کہ چونکہ جتگاں، باید ہمیشہ مجتیناں، اگاں جتگاں گڑا نوں مئے دیت مئے سرا لازم ہے کہ ایشانی دیت دیگ بہ بی، خون بہا دیگ بہ بی، دیت دیگ بہ بی۔ یک انسان یکے را کشت، ایشرا لازم قصاص بداں، قصاص نہ داں، دومی نمبرا دیت آئی را دیگی۔ دیت چین؟ 100 ہشتر بدے، 100 ہشتر، یہ جان قیمت ہیں۔ 100 ہشتر۔ 100 ہشتر یک مردمے دات نہ کن، بلائیں گرانیں قیمتی۔ خاندان مردم، علاقہ مردم، اشی ہما یونین مردم اشرا مدد کناں اے بابتا، اور اے پیما ای خون بہا پورا کناں دیاں۔ علاقہ و بازار سرا، خاندان سرا، قبیلہ سرا چوشیں ذمہ داری وہدی کہ کئے گڑا وتی قبیلہ مردمانا گرودار کناں، بھئی مردم کشگ گرانے کارے، ما کشے کہ ما جنجالو بن۔ درست یک جاگہ باں، پہ دگرے قتل کنگا، پہ دگرے کشگا یا بلائیں فکرے داراں کہ ما آسانی کارے نہیں، لہذا کہ دومی ما کشے کہ دیت دیگی، خون بہا دیگی، بلائیں جنجالی۔ شریعت چون زبردست نظم ایر کت۔ عمرو بن امیہ اے دوئینانی کشگ سرا واجہ دیت دن۔ دیت دیگ واسطہ واجہ بنو نضیر کہ یہودیتاں، بنو نضیر قبیلہ مردمانی کرا امداد لوٹی کہ شمے حلیف ہے۔ امداد لوٹی دیت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام گوں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمراہیا، گوں حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ ہمراہیا، گوں حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ ہمراہیا، گوں عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ ہمراہیا، حضرت زید رضی اللہ تعالی عنہ ہمراہیا۔ چیزی اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین انی ہمراہیا رسول اکرم صلی اللہ علیہ وسلم بنو نضیر کرا امداد تعاون لوٹگا روتیں کہ دیت دیگی، خون بہا دیگی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک دیواری ساہگیا نندیت۔ آنی انتظار کن کہ مردم کاں ہبر کناں، اے بابتا گزارش پیش کنن، مشورہ بیتن۔ لیکن اے بدبختیں یہودی روز اولا چی میں دوست نبوتگاں، دوست نباں، اگر رسول دوست نباں، گڑا رسول امت ہم دوست نباں، رسول ہم دوست نباں، رسول منوکانی ہم دوست ہچبر نبن۔ اے مرچگیں بیماری نہ انت، اے مرچگیں ضدے نہ انت، اے مرچگیں حسدے نہ انت۔ در روز اول ضدیں شانی دلا انت، در روز مرچی ہم ہچبر گوں مسلمانانی راحتا راضی نی انت۔ خدائے فرمان گواہ، رسول فرمان گواہ کہ یہودی ہچبر دوست بوت نہ کنن۔ حسد ایشانی دلے توکا پیوست انت، تو ما حسدا من انفسہم، دلی ضد ایشانی توکا، ما ہچبر شمے دوست نباں، ہوشیار ببے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام را ظاہری طورا خندہ پیشانی گوما، گوں خندیدگی گوما پیش کن، خندہ پیشانی گوما پیش کن۔ لیکن چیروکائی دگہ یک لچی و پیٹ سازاں پندل بنائیناں کہ یکے برو چھتا سر بکپی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر بلائیں وانکی و سنگی دور بداں تاکہ شہید بہ بی۔ یہودیانی توکا یک شخصیا درائینت، بجا ہوشے گولیا برے وتی ہوشا سرا کنے کہ ایوا خدائے نبی، شما چوشیں لچی کنے، رسول آرا وتی، اللہ وتی رسول آرا حال داں، شما بے عزت و رسوا بے۔ سرپد نبوتاں۔ سرپد نبوتاں۔ دانکہ اللہ تبارک و تعالی جبریل امین را دیم the, حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم را معلوم بو کہ یہودیاں لچی کتا، دیم پہ دیم شرکنیں گپ گوشتا، پشت و کائی دشمنی کنگا، قتل سازش و پندل کنگا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم جبریل امین اطلاع گوں صادق امین پانچیں ضرورت و کارے مطابقا پہ وڑ و ڈول یہ پیمے گوما پاد کے واجہ روگا لگی، بس پاد کے دا چی کہ حالت خراب ہے۔ جبریل امین حال دا، ادا حالات سازگار نہیں ہے، بس واجہ پاد کے روگا لگی۔ الہی یا برو رکھنا بڑا نازک زمانہ ہے۔ الہی آبرو رکھنا بڑا نازک زمانہ ہے، دلوں میں بغض رکھتے ہیں، دلوں میں بغض رکھتے ہیں، بظاہر دوستانہ ہے۔ الٰہی آبرو رکھنا بڑا نازک زمانہ ہے، دلوں میں بغض رکھتے ہیں، بظاہر دوستانہ ہے۔ ظاہرا بچار محبت گوما پیش آہگائیں، لیکن دل توکا یہ نفرت مانند، دل توکا دشمنی مانند۔ اے یہود بے بہبودانی طریقہ و طرز انت۔ اے ناکامیں، خائب و خاسریں، نامرادیں یہود بے بہبودانی طریقہ ایں کہ ہما روز اولا چہ ایشانی دل توکا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس نفرت دلا ات۔ مرچی ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس گوما محبت کنوکانی ہم نفرت دلا انت۔ یہود و یہودانی غلام، یہود و یہودانی بوٹانی چھٹوک، سجائینانی ہمی فلسفہ ایں، ہمی طریقہ ایں، ہمی نظریہ ایں۔ انچو رسول گوما دشمنی، انچو رسول امتی کہ ایشی توکا ہر شخص کہ منوک بہ بی، شان اقدس قائل بہ بی، آئی گوما ہم نفرت، آئی گوما ہم ضد و عناد، آئی گوما ہم دشمنی۔ ایشانی کار ایں۔ اے میرا رواں گوری میں ضدا میرا رواں۔ اے سوچاں رواں گوری ضدا، ایشانی سوچ، ہمیں ضد و عناد ایشان گوں دلاں وتی تباہ کن، برباد کن تو راد۔ ہر یہودی گوری ضد گوما میریت تو رو خبرا۔ ہر یہودی گوری ضد و عناد و حسد گوما، گوں اسلام، گوں دین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس گوما میریت تو رو، گوری ضد گوما میریت تو رو، گوری عناد گوما میریت تو۔ ظاہری طورا دوستانہ معاملہ ای کو، خندہ پیشانی پیش اتکن۔ دلا اشاں سخت ضد دلا۔ کجام بھی صورتی ردیاں جنن شہیدی کنن۔ کہ پرمات سینگ دور تے بلی سرے کپی۔ سواد کمینہ را جبریل امین حال دا۔ حالات سازگار نہ، بس واجہ پادت شو۔ واجہ پادت۔ حالات سازگار نہ، بس واجہ پادت۔ واجہ پادت روگا لگ۔ شانی مردمی حال دا شانا۔ شرائرا معلوم بوتا کہ پادت کا شتا۔ شمارا ما گوشتا۔ شمارا معلوم بو۔ شانی مردم اندازہ بو۔ اے خدائے نبی رسول، شرا اللہ حالو داں۔ شرا اللہ حالو داں۔ بہرحال، یہود بے بہدود ہما قدر حسد و ضد، یہودیانی ضد اندازہ تو جت نہ کنے۔ یک شخصی دومی سرا ضد بی بی، مرگا چی بعد ضد ختم بیت۔ یک شخصی یک سرا ضد بی بی، ہر رنگا یہ پیچھا کنت، یہ مال پیچھا کن، یہ جان پیچھا کن، لیکن مرگا چی بعد یہ یلہ دنت۔ مرگا چی بعد یہ قبرا نہ چیڑینی۔ مرگا چی بعد قبرا کہ کلو بی نو پدا یہ ناما نگی۔ آئے قبر پٹک وتی جاگہ ایں۔ آئے قبر بے حرمتی آئی ذہنا نہ کہ بے کہیں۔ جب تک زندگی جان و مال پیچھا ایں، آئی در پہ ایں، ہر پہ میں نقصان دیں۔ مرگا چی بعد دستاں یلہ کن، بس کار بو، خلاص۔ شی بیال اینو۔ لیکن یہود بے بہدود تاریخی ضد و عناد، پورے دنیا عاجز چوشیں ضد و عنادا۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم چری دنیا پردہ پوش بوگا چی بعد ہم ایشانی ضد نہ کٹت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چری دنیا روگا چی بعد، رخصت بوگا چی پد ہم اے بدبختانی، عیاشانی، بدمعاشانی ضد و عناد دلانی توکے ہم معمولی برابر کم نہ بوت۔ ہمینچوشیں دستا بو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادیرہ مبارک ءِ، قبر مبارک ءِ، روضہ اقدس ءِ ہر پیما بے حرمتی کنگ ءِ کوشش کو، وتی سجیں جان و مال قربان کتاں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ جسد اطہر چا جگہ چی در بکناں، تاکہ مسلمان اے مبارکیں روضہ اقدس دیما کہ رواں اوشتاں، ایشانی ایمان نورا را نوری پر بی۔ ایشانی مرتگیں دل زندگ باں، ایشانی مرتگیں غیرت و حیا پدا دوبارہ ہما پیما نوک زندگ بنت، نوکیں ایمان ایشان رسیت، نوکیں عقیدتے گما بنت و کاہاں، نوکیں جذبات گما بنت و کاہاں۔ لہذا نو چو کنگی کہ ہمیں روضہ اقدس نعوذ باللہ بے حرمتی کنگی انت۔ جسد اطہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ مبارکیں روضہ اقدس چہ ہم ناپاک نیتشان داشت کہ ما ایشی کشاں۔ چیچو رندا کشگے کوشش کتا بدمعاشاں۔ چیچو رندا کشگے کوشش کتا۔ لیکن غیرت مندیں مسلمان ہر وہدا بیدار بوتگاں۔ ہر پیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس حفاظت خاطر رب ذوالجلال بندہ بنائیتگاں۔ پرچا کہ بندہ ہر مسلمان کہ ایمان آرتا ہنی دل وعدہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس سپاہی ہوں۔ شان اقدس سپاہی ہوں۔ قسم کھائی ہے کہ مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو۔ مئے وعدہ ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان اقدس حفاظت ہر مسلمان ایمان آرتگیں مسلمان ہے وعدہ ہیں، مول و مراد و تمنا ہیں۔ لہذا پیغمبر علیہ الصلوۃ والسلام شان اقدس دریدہ دہنی و پلیتی و ناپاکیں ارادہ کنگ یک آسانیں کارے نہ انت۔ غیرت مندیں بیداریں مسلمانانی دیما۔ بہرحال و بہر کیف، ہر پیما ہر چند ایشاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم گما ضد و عناد داشت۔ ما ہمے عرض کو کہ واجہ رخصت بوگا بعد بھی واجہ یلہ نہ دات۔ اچیں ضد و عناد۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام اطلاع چی بعد جبریل امین رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ جگہ چی پاد آت، روگا لگے۔ مدینہ شریف مردماں ہمے مارت کہ واجہ دیر کتا، واجہ شوازا کنا، واجہ دیما درکاں، بری چی گپ بو، واجہ دیر کو۔ صحابہ داتکاں واجہ دیما، واجہ فرمائے بیا کہ شنچو لچی کتا۔ لہذا حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ یک نابینیں کوریں صحابی یا بانگوا ہم۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام شی مدینہ والی مقرر کو، تو مدینہ سنبھال، مار مئے بدمعاش ہوئی اشانی مقابلہ کہ ہم غداری کتا، لچی کتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشانی سر لشکر کشی کو۔ اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین تیار بوتاں۔ ایشاں غداری کتا، بے وفائی کتا، لچی کتا، منافقت کتا، لہذا ایشاں بد عہدی کتا، وتی وعدہ خلاف کتا۔ یک رندی نہ، بار بار، یک رندی نہ، بار بار ای لچی ایشاں کو، بار بار ای غداری ایشاں کو۔ تاکہ جنگ وہدا ہم اے وتی قلعہانی توکا بوتاں، وتی قلعہانی توکا، مضبوطیں قلعہانی توکا اتاں، تکبر کنگا اتاں۔ دومی نیمگا رئیس المنافقین لچاں آناں گوشتگاں، ما تئی گوما گوں، ہچ پریشان مبو، جنگا درا، مقابلہ بکا، مسلمان آسانی گوما جنگو باں۔ رئیس المنافقین ای لالچ ہم داتگا۔ دومی نیمگا ایشانی ای تکبر ہم دلا کہ مئے مال، مئے دولت و مئے قلعہ و قلات مضبوط، مارا کے دست جت کن۔ 15 روچ تک محاصرہ فرمائیت رسول اکرم صلی اللہ علیہ وسلم، گھیرا کتگا ایشان قلات، درائے ڈن نہ مرد ہے، چیا چو چیرے ڈن۔ 15 روچ تک محاصرہ۔ ایشان پدا دگہ ہم بدمعاشی کو، دگہ ہم غداری کو، دگہ ہم لچی کو، منافقت کو، رب ذوالجلال رسول اکرم صلی اللہ علیہ وسلم را حال دات۔ ایشان واجہ را گو، ما وتی سے عالم را دیم، ما وتی سے عالم بلائیں را دیم۔ تو برندو گوریں مئے بلائیں عالمان گوں گپ بجن۔ اگاں مئے سہیں عالمانی گپ تئی سمجھا اتکاں تو مسلمان بوتا، بس ما دعا مسلمان۔ اگاں مئے عالمانی ذہن توکا اے گپ اتکاں و ایشاں معاملہ سمجھیت، ما درست مسلمان بس۔ دومی نیمگا ایشاں لچی کتگا، ایشاں خنجری پشکے تلا چیر داتگا کہ تو ای خنجرا چیرکائی بزور، اگاں شمارا ہر جگہ موقع رسی بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہید کنے۔ اے پروگرام اصلا گپ جنگی نیا، گپ واسطہ لوٹا ہی نہیں، تو چارے موقع ہی کس نہیں، بس شروع ہو، دکارا بکن۔ چوشیں بدمعاشیں انسان ات۔ اے پروگرام بنائیں، پیغمبر علیہ الصلوۃ والسلام را رب ذوالجلال دار کشن غداری کت۔ غرض گوشگے مانا شے مختلف قسم بدعہدی، مختلف قسم غداری، مختلف قسم رنگ رنگی لچی و پیٹ و ساز اتشان۔ قلات توکا محصور بوتن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، 10 روچ شمارا مہلت، مدینہ حالی کنے، کس شما ادا مبے، شما مدینہ قابل نہ۔ درائے چہ مدینہ، شاباش، مدینہ خالی کنے۔ 10 روچ شمارا مہلت ایں۔ 10 روچ توکا ہر ساز و سامانی کہ شمئے اشتری باری کہ زرت کنے، ایشاں بزورے، ایشاں چہ علاوہ دگہ چیز زورگ اجازت نہیں۔ بس درائے بروئے، شمارا ہچ نہیں ادا۔ شاباش، خالی کنے جاگہ ادا۔ ادا شمارا نندگ اجازت نہیں۔ مدینہ شریف حالی کنیت۔ بلے اسلحہ و سلاح وتی برت نہ کنے۔ سلاح علاوہ ہر چیز ضرورت سامانی، اے سامان ہم بزورے بروئے، مدینہ خالی کنے، اشتری بارا چی، ہرچی کہ اشتر شما زرت کن بس خلاص ہمیشاں بروئے۔ ہر جگہ رہے بروئے، بلے مدینہ 10 روچ تو خالی کنے۔ اے بدمعاشان مال لالچ انچوشا وتی لوگ دروازگ تکیں گوتکاں برتن۔ کلہ کلہ تکیں گوتک برت، انچو مال لالچیں دلا۔ دنیا لالچ انسان برا بوگے واسطہ وہ بس ہے۔ انسان برا بوگے واسطہ، انسان ہر قسم اخلاقی کمزوری واسطہ دنیا و دنیا مال محبت وہ بس ہے۔ دنیا محبت کہ کسی دلا بو، آیا نہ خدا بی، نہ خدا مخلوق بی، آیا ہچ نہ بی، بس مال فکرائیں کہ کجا منی کلدار، کلداری پہ بی، نہ حلال، نہ حرام، نہ جائز، نہ ناجائز، نہ وتی، نہ درآمد، کسی فکر نہیں۔ ہمیں پلیتیں سوچ و ہمیں پلیتیں فکر داں کہ قبرا بارت و رسینی رسوا کن۔ انچو آخرت، دنیا ہم رسوا، آخرت ہم رسوا، حشر و قبر ہم رسوا۔ دولت کیا فائدہ داتا؟ مال کیا را فائدہ داتا؟ مال انچیں چیزی کہ اگر رسوا نہ کنے کار تئی نہ بازاری ترا کسگیں شد و لاپ ہے، گوری شدام میرے، یا زری برباد کن دکانہ بدے، نوں تئی کارو بی۔ ذرہ زوال کن نوں تئی کارو بی۔ دو روچ ترا ہزاری کسے کہ میں شد رو، میرے رہے تو میں شد ترا کوشی بلے ترا یہ ہزاری کار نہ داں۔ یہ کار ہما وعدہ داں زوالی کنے۔ اسی طریقہ ہی ہمیشہ۔ یہ ذرہ چی دنیا فائدہ لوٹے، آخرتی فائدہ لوٹے، بس زوال کن۔ یہ انتظار مبو کہ منی کسگاں یوں کارو بی، یہ تئی احمقانہ سوچے کہ کسگا بی بی منی کارو بی۔ کسگا دری کن کارو بی۔ ترا کیا گوشتا کسگا بی بی کارو بی؟ کسگا دری کنے نوں کارو بی، ایشا زوال کنے نوں کارو بی۔ چوشیں چیز کہ پہ زوال کنگا نوں شر بی، ایشی واسطہ پہ دگراں چیا ناراض کنے؟ حلال و حرام تو چیا نہ چارے؟ بہرحال، دولت لالچ ظالمانی دل توکا انچوشا کہ دروازگ تک وتی گوتکاں برتن۔ واجہ فرمائن، شاباش، 10 روچ توکا خالی کنے جاگہ۔ مغلوب بوتاں آخریا، تتک شتاں۔ چیزی من شام نیمگا تتک شو، چیزی من خیبر نیمگا تتک شو، بلا بلا سردار ایشانی درست پارک کو جاگہ۔ باغ و نیوگ، زمین سجا یلہ داتاں تتک شتاں۔ سجا مسلمانانی بوتاں۔ درست مسلمانانی۔ نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، رافت مجسم، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، یاسین اولا، صلی اللہ علیہ وسلم، انصار و مہاجرین انا جمع فرمائیت، بیان فرمائیت، رب ذوالجلال تعریف و توصیف کو۔ اللہ حمد و ثنائی بیان کو، انصارانی قربانی بیان کو۔ اے انصارانی گروہاں، شما چونی قربانی داتا کہ شما قربانی قابل تعریف و توصیف انت۔ مہاجرین وتی گورے پشکے گوما، بستگیں چرکے گوما، مکہ شریفہ را یلا دا، مدینہ شریفہ اتکن۔ مدینہ شریفہ ایشانا سائگی نیستا، پشکی پا گورا کنگا نیستا، لوئیگی پا بٹی گرادگا نیستا، ہچ ساز و سامان نیستا، بے سر و سامانی عالم گوما دشمنانی چنگلا چی وتارا کشے وتی ساہرا آورت و مدینہ شریف سر کو۔ مہاجرینانی ای غربت انداز، مہاجرینانی ای قربانی انداز، مہاجرینانی گوری قربانی گوما انصارانی جماعت شما چونی خدمت کو، چونی مدد کو کہ شما وتی ماتانا بی بیال کو، انچی خدمت کو کہ شما وتی پتانا بی بیال کو، انچی خدمت کو کہ شما وتی لوگیانا بی بیال کو، انچی خدمت کو کہ وتی مکہ دولتانا بی بیال کو، انچی خدمت کو مکہ بلا بلائیں جاگہانا بیال کو، وتی لوگانا بی بیال کو، ایشانی فکرا بی نیتن۔ انچو شما اشانی خدمت کو، اشان خیالداری کو، داں کہ اے عالم قربانی اے رسے کہ یک انصاری دومی مہاجریا گوشگائیں کہ منی لوگی دو انت، اگاں تو سور کنگ لوٹے، یکے من طلاق دیں، تو بزوری وتی نکاح بکنیں۔ چوشے بلائیں ہمت۔ اے مثال آں جان نثاری و ایثار ہے۔ وتی جندے جانا چہ بھی دگرا پسند کرگا۔ ہر پیما خیالداری کو انصار مہاجرینانی۔ چمیش رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہاجرین، انصارانی تعریف کو کہ شما سک باز خیالداری کو، سک باز خیالداری کو۔ اے غربت زمانہ ہا نان پہ ورگنی، شما اشان نان دیگائے۔ اے غربت زمانہ شما جندانا شہمی لوگی نیست۔ شما اشانا شہمی راہداریں لوگ داتا، ٹھکانہ داتا، اشانی ماوا و ملجا بنتگے، اشانی سہارا بنتگے، اشانی قیام و طعام ذمہ را زرتا۔ اے سکیں بلائیں عظیم شانیں کارے کتا شما۔ اے عقیدت، اے قربانی، اے ہمت قابل تعریفیں، قابل توصیفیں، تعریف لائقیں۔ اے واجہ بیان کنگائیں۔ مال غنیمت جمع، انصار و مہاجرین واجہ جمع کتگن و بیان آئیں واجہ۔ مہاجرینانی، انصارانی توصیف چی پد تعریف۔ واجہ فرمائیت کہ اے مال و دولت کہ مئے کرا جمع اش، تقسیم دو طریقہ ہاں۔ او انصارانی جماعت، شما بگوشے نو کجام طریقہ بی بی؟ یک طریقہ ایش انت، ہر ہر انصار کرا مہاجرین موجود انت کہ وتی لوگا و جاگہی داتگا، نانی دیگا انت، عیالداری کنگا انت، باوجود وت ہم غریبی۔ یک طریقہ ایش انت کہ مئے کرا مرچی ہرچی مال و غنیمتی و دولتی بنو نضیر جمع انت، اے درسیں مال و دولتا ما زورین و مہاجرینان دئیں، بلے کہ مہاجرین وتارا وار و گیگ و کناں، آ مسافراں، ادے مردم نیاں، شمے سہارہاں، شمے محتاج انت، لہذا درسیں دولتاں من دئیں مہاجرینانا، ورچی کہ شما انصار ہستے، شمارا ما ہچ نہ دئیں، شمے بدل ایشیں کہ مرچیا چی بعد شما انصارا چی جان چھٹ، مہاجرینانی خدمتا شمے جان چھٹتا، لہذا شما نو آزاد ہے۔ آ بلی وتی وڑا لوگیا باں، وتی وڑا کناں، وتی وڑا وراں، شمے لوگاں حالی کناں۔ یک ترتیبے و ایشی۔ دومی طریقہ ایشی، شما گوشے مارا اگاں چیزی برسی گوں، گڑا یہ صورت ایشی کہ ما ہرچی کہ مال و دولت مارا رستا، انصار و مہاجرین درسینانی درمیانا برابر سرابر تقسیمی کئیں۔ ہمیچو ہمیں وڑا انصار رسگا، ہمیں وڑا مہاجرین بھی رسگا، درساں برابر تقسیم کئیں۔ لیکن انچو کہ ساری شمے مہمان بوتگاں، مرچی ہم، مرچی چی بعد ہم، مرچی ہم، مرچی چی بعد ہم شمے ہما وڑا مہمان باں۔ مرچی انچو کہ شمے لوگا ہنت، شما ہنی سہارا ہے، مرچی ہم، مرچی چی بعد ہم شمے ہمے وڑا لوگا بنتے، شما ہنی سہارا بے، حیالداری کنوک بے، شمے لوگا وڑا حالی نہ کنا۔ نو شما بگوشے کجامی شم پسند کنے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انصاران جوابا گوشدار، مرتگیں غیرت زندگ، مرتگیں غیرتانی زندگ کنگا بس مسلمان۔ در خانہ کس است، یک سخنی بس است، آ لوگا کہ مردم ما یا ٹکگی بس ہیں۔ آ مسلمان ایمانی غیرت ما انصارانی یکیں جواب پریشے واسطہ بس ہیں۔ پہ مرتگیں غیرت زندگ کنگے واسطہ۔ انصارانی جماعت دو صحابی سردار رضی اللہ تعالی عنہما پاد اتکن، جواب دیگا لگتن کہ یا رسول اللہ، مئے مشورہ ہمیش انت، انصارانی ہمت والائیں جوابا بچار۔ انصار گوشگاں کہ مئے جواب ہمیش انت تئی سوال ءِ سرے۔ یکے تو ایشیں مہاجرینانی خدمت مارا گران نہ لگگائیں، مئے دل ءِ تمنا پورا بوگائیں کہ اے مبارکیں جماعت ءِ خدمت مارا نصیب بوگائیں۔ دومی نمبر آ یا رسول اللہ، مئے مشورہ ہمیش انت درسیں جمع بوتگیں مال غنیمت ءَ را مہاجریناں بدے۔ اور ایشی ءَ چی بعد تو گوں تو گزارش ہمیش انت مہاجر مئے لوگاں حالی بھی مکنن، مارا چری خدمتاں محروم ہم مکنن۔ مئے مالا درسیناں بزوری، مئے لوگا بھی حالی مکن، مئے لوگ ہماہانی لوگ انت، رستگیں مال و غنیمت درس ہماہانی اے، اشانی لوگ ہم، مئے لوگ ہم انگتا ہماہانی لوگ انت، اے انگتا مئے لوگا بہ باں۔ تو گوشے اگاں من درسی مالانی دئیں، شمئے لوگا چی دری کئیں، بلے ما گوشاں درسی مالانی بدے، مئے لوگا چی دری مکن، درسی مالانی بدے، انگا بلی نانے ورگا مئے کرا انت، سجیں دولت و ثروتانی بدے، انگا بلی ورگا مئے کرا انت، پوشگا بلی مئے کرا انت، ورگا مئے کرا انت، قیام و طعاما مئے کرا انت، لوگ ہم مئے، لوگا مئے خالی مکن، مئے انگا مئے لوگا انت۔ ایشیا چی مستر انگت ترا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت انت، مئے لوگے توکے موجودیں مالانی توکا ہر مال ایشان دیگ لوٹے، بغیر اجازت چست کنو بدے، ترا اجازت انت۔ مئے مالا ہم بدے، مئے لوگا ہم بدے، رسدگیں مال غنیمتانا ہم بدے، درساں بدے، ترا اجازت انت۔ ایشانی قربانی قابل ستائشاں کہ ایشاں ہجرت کتا اتکگاں۔ و تئی فرمانی، تئی فرمان دیما جان حاضر۔ اے قدر قربانی جذبہ، چشیں ایثار کہ تو گوشے مالانی دیں لوگا دری کئی، من گوشی مالانی بدے و لوگا دری مکن۔ او تو لوگا در کنگ چی؟ من گوشی منی لوگا ہرچی است، اشانی بھی بدے گو، ہرچی تو گوشے ہمائی بس ہمائی۔ انو تو مارا جستا ہے کہ تقسیم من چون بہ کئیں؟ اگر شما گوشے مال غنیمت درس مہاجرین من کہ دئیں، گڑا مہاجرین شمئے لوگا کشیں؟ مہاجرین شمئے لوگا چی در کئیں، بلے شمئے لوگا حالی کنا، شمئے پراہتر بے، شمئے سہولت تر بے، ہچبر چون انت۔ مہاجرینانی خدمت مئے دل ءِ بہاریں، مہاجرینانی خدمت مئے دل ءِ وشیں، مہاجرینانی خدمت و خیالداری مئے دل ءِ مرادیں۔ لہذا ایشاں ہچبر مئے لوگا مکش، ہرچی مال غنیمتی رستہ درساں بھی بدے، مئے لوگا بھی آں جاگہ انت، تنا لوگا جاگہ ہم نہ، پہ بطور کرایہ و عاریت بھی نہ۔ مئے لوگانی توکا ہر چیزی موجودی تیر چی دل و لوٹی درساں تقسیم کا بدے، درساں تقسیم۔ اے مسلمانانی غیرت ہے، مسلمانانی غیرت ہمیں وڑو بیت۔ افسوس ءِ ہبر، مرچی مسلمان لوگ ءِ کشے غریب و مسکین دپ ماں کس سک انت، سدا سما نہیں۔ آ زمانہ کسیا یک پروٹی نوکیں وارتا، پروٹ ءِ پوستان گپتگ و کل کتا تاکہ لوگ ءِ گونڈوی درمیت و ای چم بکپاں، کاش کہ منی ابا را بھی پیسہ بوتی، مارا ہم بھی بگپتیں بداتیں۔ اے خیال تک اے ذہنا میت، پوست گتگاں، کل کتگاں، دور شتگاں، دور داتگاں تاکہ غریبانی چک و گونڈوی مگنداں۔ اگاں نزیک ءَ دور داتگاں، گڑا ہما صورتا کہ ہمیچو گپتگ کہ ہمسایگا بھی بس بہ باں۔ شریعت و اسلام مارا ای سکون و سوج داتگ، دن لوگے نارشتہ کہ گیادے نارشتہ آپاں باز کن، بلے آپ با نارشتہ تی لوگے ہمسایگا ہم پلیٹی روگوں۔ ہچ تک ترا سمجھائیں تا، ادا ہمسایگے ہر پیما خیالداری بکن۔ ہما ہمسایگ کہ تی لوگے نزدیکاں یا اے خیالداری وتی جاگہا، ہما 2 سیکنڈ و 5 منٹ و 10 منٹ و 1 گھنٹہ یہ واسطہ تو جاگہ یہ سواری یہ سوار بوتے، ہما مردم کہ تی کشا نشتا، آ ہم تئی ہمسایگیں، آئی ہم خیالداری بکن، آئی ہم سہولتا بسوچ، آئی ہم فکرمند ببو، آئی اگاں تئی وجہ چی تا ایذا و تکلیف بوت، بزاں ہمسایگے حق ادا نہ کتا، گناہیں۔ سواری تک سوار بوگا، وتی دومی برات سہولتا بسوچ۔ گرماگ و سردیا مختلف قسماں راحت جاگہ مختلفاں، تو ہمیں بسوچ کہ منی ساتھی آرا، منی ہمسایگا را، منی دوستا را شریں جاگہ برسی۔ اے سوچ بکن، آداب و ایش معاشرت، اے اسلام شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مارا سکھارے تو گوشتا۔ مسلمان دل توکا ایثار بہ بی، مسلمان دل توکا قربانی جذبہ بہ بی۔ مسلمان تو ہر پیما دومی خیالداری کن، دومی برات رعایت کن، دومی برات ہر پیما خیالداری کن۔ تو باید ہر پیما اے خیالداری بدار۔ بہرحال رسول اکرم صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں۔ ایشی جواب انصار ہمیں ہمت والائیں، غیرت ایمانی والائیں جواب دات کہ اللہ تبارک و تعالی ما شمارا ہم مرچی ہمیں وڑے زندگیں غیرت بدنت، ہمت بدنت، قربانی جذبہ بدنت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام سجہیں مالانا زرت و مہاجرین درمیانا تقسیم فرمائیں۔ فیصلہ و مشورہ ہمیں گپے سر۔ لیکن سوائے دو صحابی استا، حضرت سہل حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہما، اے دوئیں انصار اتاں، بلے سکیں غریب اتاں۔ اے دوئیں انصارانا سپ سپ رسول اللہ صلی اللہ علیہ وسلم داگو چیزی، باقی درسیں ٹوٹلیں مال و دولتانا گپت، مہاجرینانی درمیانا تقسیم کو کہ انصاراں وت گوشتگا مارا مدے، درساں مہاجرین نبید۔ درست کہ درستیں دولت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مہاجرینانی درمیانا تقسیم فرمائینتاں کہ شہ مکہ چی مدینہ شریف آتکگتاں مہاجرت۔ ایشانی توکا صرف دو انصار مال و دولت حصہ واجہ داگ۔ بنو نضیر درستیں مردم در پدر بوتاں۔ چیزی شام نیمگا تتک شو۔ واجہ فرمائے، 10 روچ توکا بس جاگہ مدینہ خالی کنے، ادا مبے، ورنہ شما گڑا خیر نہیں۔ بس اشاں وتی مال و دولت زرتاں، تتک شتاں۔ سورۃ حشر توکا اللہ تبارک و تعالی ایشی تذکرہ فرمائینتا۔ ایشانی باغ گڈگ بوتاں، درچک گڈگ بوتاں، جاگہ بن دیگ بوتاں، ایشانی تاچینگ بو۔ اے تتک شتاں چیزی شام نیمگا تتک شتاں، اے تتک شتاں چیزی خیبر نیمگا تتک شتاں، جاگہ را مدینہ شریف را علاقہ خالی دت شو۔ اور ایشانی توکا صرف دو شخص مسلمان بو، ایمان یارت، دو یہودی۔ باقی درستاں لچی کو، ٹگی کو، منافقت کو، بدعہدی کو، ہر پیما غداری کو۔ اے بنو نضیر واقعہ 4 ہجری ءَ کہ پیش ات ربیع الاول ماہ ءَ کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ گوں ایشاں اے رنگ ءَ بدعہدی کو، وتی وعدہ ءَ را پروشت، وتی سوگندانی حیالداری نہ کت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ ایشانی خلاف لشکر کشی کو اور اے پیمائی جلاوطن کتاں، تتک شتاں، جاگہ یلہ داتاں۔ پیغمبر اسلام ءَ ایشانی مال غنیمت ءَ نہ زرت و پدا مہاجرین درمیان ءَ مشورہ تو بو و آہانی درمیان ءَ تقسیم فرمائیں۔ اے یہودیانی طرز و طریقہ ما عرض کو روز اولا چی، ایشانی طریقہ ہمیش روز اولا چی کہ اسلام ءِ گوما بالخصوص رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان ءَ ہچبر برداشت نہ کن۔ تاریخ گواہ، دنیا ءِ واحد حاسد مردماں، ضدی مردماں کہ ایشاں مرگا چی بعد بھی مردماں معاف نہ کناں۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ رخصت بوگا چی بعد ہم ایشانی ضد ختم نہ بو، ختم چی کم ہم نہ بو۔ اے بدماشاں رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ روضہ اقدسا تی جسد اطہر کشگن پلیتی نیت داشت کہ نعوذ باللہ جسد اطہر چری جاگہ چی کشاں تاکہ مسلمانانی عقیدت مضبوط مبی۔ مرچی مسلمان عقیدت گوما، پاکی نظریہ یہ گوما روت تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم روضہ اقدس دیما اوشتی سلامی پیش کن۔ اودے اوشتگا یہ ایمان را تازہ کن۔ اودے اوشتگا یہ ایمان را مرتگی نور آنا یک روشنائی نوری دنت۔ آئی ایمان نور را بجینیت۔ آئی تستگی غیرت و حیا را دوبارہ نوکی زندگی دنت۔ یہ چارت کہ اودے روگ ایشرا بنائینی۔ اودے روضہ اقدس دیمے اوشتگ ایشرا چوکے بنائینی۔ لہذا ما چو کناں روضہ اقدسا چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جسد اطہرا کشاں، پدا ما اعلان کناں کہ اودا و ہچ نی، او خالی اشکی جاگہی۔ اے طریقہ گڑا ایشانی عقیدہ خراب با۔ اے قدر ضد و عناد۔